بونجور، معكم مدام مها. أنا بدرس 26 لسون 26 بصفحة 29 29. اليوم درسنا عن تدريبات أفعال سافوار وكونيتر. مثل ما قلنا، كل وحدة درسية فيها حوار ثم قاعدة ثم تدريبات. نحن هلا بتدريبات الدرس القواعد اللي بتعلم أفعال سافوار وكونيتر، وأخذنا تصريفاتهم وقلنا كل واحد شو بيستخدم. سافوار بصير je sais, tu sais, il sait, nous savons, vous savez, ils savent. الو جذرين، أول واحد سي والثاني ساف. فعل كونيتر كمان جذرين، je connais, tu connais, il connaît. Nous connaissons, vous connaissez, ils connaissent. هلا استخداماتهم قلنا connaître للأماكن للأشخاص، أما savoir فهو للمعلومات. هاي كانت قاعدته. نطلع عليها. هاي savoir بيجي مع أدوات الاستفهام أو أدوات الربط، كي كو بوركوا كان أو كوما، بيجي مع انفينيتيف، بيجي وعم يقولوا لي هون ملاحظة إنه ما بقول جو كوني كو، جو سي كو، لأنه عم نقول هوني إنه سافوار هو مع كي كو، مع انفينيتيف، وبيجي لحاله كجواب، جو سي أو جو سي با. أما كونيتر فهو معرفة مكان، ان ليو، مطعم، بلد، أو ان بيرسون، شخص، معرفة الأشخاص. هلا بنروح على التدريبات. في عندي قبل التدريبات هدول أدوات الاستفهام، قلت هدول أدوات الاستفهام اسمهم أدجكتيف انتيغوغاتيف، يعني هذه لأنه هي اسمها صفة فتتبع الموصوف من ناحية التأنيث والجمع. كل الوحدة مفرد مذكر، تنتين ال او مفرد مؤنث، كل اس جمع مذكر، كل اس جمع مؤنث. وده اسال على الساعة اكيلور، اذا كان في مكان دون كيل، او لهدف بور كيل، او لا من لا بيشتغل مع مين، بور كيل سوسيتي، او افيك كيل مع مين من الاشخاص. هذا كان الدرس السابق. وبالدرس السابق كمان حلينا اول تدريب من التمارين، طالعنا الأفعال اللي بالحوار اللي بتاخد اللي موجود أفعال savoir و connaître. هلا ما نشتغل عليهم، نمشي بالسؤال الثاني. compléter، أكمل. أكمل يعني تصريف الفعل، لازم أكون بعرف savoir و connaître. بعيد savoir بجو والتو والإيل، بشيل الفواغ بصير سي سي، والتالتة شو؟ تي. ليش؟ لأنه ما في بالنهاية د، فبتكون ت. بالنو والفو برجع الفي والإيل، بتصير ساف سافو سافي ساف. كتير سهل، جذرين فقط، سي وساف. أما كونيتر أول شي بشيل اتخ تخ بصير كوني، والتاني مثله، والتالت شو؟ تي. عند النو والفو بحط اس اس قبل الاو ان اس، والإيل طبعا كونيس S S O N S. connaissons، connaissez، connaissent E N T. وما تنسوا إنه نهاية الفعل E N T تنقرا سكون. نرجع للأفعال. je savoir، je sais، tu sais، il elle sait. هلا أنا عندي بالجو je sais. Je sais. أنا أعرف. Vous connaissez. Vous ayez. Connaissons. Connaissez. إذن vous connaissez.
EZ. Il avec S. Je sais, tu sais, il sait, nous savons, vous savez, ils savent. ENT. Ils savent. Elle. Savoir. Je sais, tu sais, il sait. Il. Connaître. Je connais, tu connais, il connaît, mais a été. Tu, savoir, je sais, tu sais. Mettre le pardon. Vous, savoir, nous savons, vous savez. وادوجيني هيك تمرين الأفضل إنه أكتب التصريف على جنب على سودي وبعدين بختار فورا الجواب باختصر الوقت. Je connais. نهاية إس. مثل ما أنا شايفين je و tu بالفعلين إس. التالت تي بالفعلين. بنقول vous واحد ساف واحد كونيس والنهايات زادة للضمائر. Choisissez la bonne réponse. 3. إذا كان مكان أو أشخاص بستخدم كوني، وإذا معلومات بستخدم savoir. أول واحد. Je sais أو je connais où il habite. أنا بعرف وين هو ساكن. هل هي مكان؟ لا، معلومة. أنا عندي معلومة وين سكنه. إذا je sais. Je sais, أنا أعرف أين يسكن. هلا ils savent أو ils connaissent la région parfaitement. هو بيعرف المنطقة تماما. بيعرف المنطقة. منطقة مكان. lieu إذا connaissent. ils connaissent la région parfaitement. 3. Vous connaissez أو vous savez quand il arrive. أنت بتعرف إيمت هو بيوصل؟ تعرف عندك المعلومة وين هو إيمت هو بيوصل؟ إذن savez. Vous savez. Quand il arrive. Tu ne sais أو connais pas conduire. أنت ما بتعرف القيادة. معلومة ما بتعرف القيادة. إذن tu ne sais pas. 5. Nous connaissons ou nous savons la ville. Madine. Madine, إذن أن للمدن والأماكن والبلدان والأشخاص connaître. يعني nous connaissons. Nous connaissons la ville. C'était je connais ou je sais que Franck travaille ici. أنا بعرف أنه Franck بيشتغل هون. عندي معلومة إنه فرانك بيشتغل هون، بس أقول عندي معلومة يعني je sais. 4. Complété par quel مفرد مذكر، quel مفرد مؤنث، quel جمع مذكر، quel جمع مؤنث. أنا منين بعرف؟ بعرف من الكلمة اللي وراء الفراغ. طبعا لازم أكون بعرف الكلمات مذكرة ولا مؤنثة. Dans région est-ce qu'elle habite? في أي منطقة هي تسكن؟ Région une région. Une. مفرد مؤنث إذا باخد كيل. Donc مفرد مؤنث. Donc لأنه هاي صفة وهاي موصوف وهاي صفة. صفة الموصوف هاي الموصوف وهذا الصفة. Dans quelle région est-ce qu'elle habite? في أي منطقة هي تسكن؟ gâteau est-ce que tu prépares؟ شو هن الجاتويات جمع إكس؟ شو هن الجاتوهات اللي أنت أو أنت عم بتعدن؟ gâteau un gâteau وإلى إكس يعني جمع مذكر باخد اللي إلى إس وبحط ماجسكيول لأنه ببداية السؤال. quel gâteau est-ce que tu prépares؟ 3. Dans restaurant, est-ce que vous dînez? في أي مطعم
انتو بدكم تتعشوا ان ريستوران مفرد مذكر باخذ مفرد مذكر دون كيل ريستوران وما بدا ماجسكول لانه بعد كان دون كيل ريستوران ا اور اي لو رانديفو في اي ساعه الموعد للساعه دائما مفرد مؤنث كيل ا كيل اور اي لو رانديفو متى يكون الموعد مدول لو رانديفو مذكر يعني بحط كيل هي تعود على اور اون اور ساعه 5 امي est-ce que tu invites اي اصدقاء انت دعوت امي جمع مذكر اذا كل اللي الى اس وبحط بالماجسكول quels amis est-ce que tu invites pour entreprise est-ce qu'elle travaille لاي شركه هي تعمل entreprise une entreprise هاي دي جاتو وهي ان ريستوران une heure des amis une entreprise اذن pour quelle entreprise est-ce qu'elle travaille لاي شركه هي تعمل fleur Est-ce que tu préfères ayet azhar anta tufaddil aw anti tufaddilin lan el banat bihabou azhar ma nansa enno haye de basiye jamaa muannas lanno une fleur law kan ila ism toulou haye ma'nata jamaa muzakkar hiya asla une fleur izan da hatt el jamaa muzakkar w baqoul quelle Quelle fleur est-ce que tu préfères? شو هن الزهرات اللي انت بتفضلهم؟ Maintenant, trouver une question possible. أوجد سؤال ممكن يكون جوابه هل. عندي جواب. وطالما oui ou non معناته هي السؤال بهل. يا بحط est-ce que أو بحط بنبرة السؤال. ما حددوا لي. فأنا بعمل شو ما بريد. Non, je ne connais pas. إيزابيل لا ما بعرف إيزابيل إذا رح يسألني أنت بتعرف إيزابيل بقول له لا ما بعرفها فالسؤال هو tu دائما ببدأ بالماجسكول tu connais تصريف tu و je مثل بعضهم tu connais إيزابيل أو بدل tu connais بحترمه بقول له vous connaissez للأشخاص عم نستخدم connaître للأشخاص vous connaissez Isabelle non je ne sais pas ما بعرف ما هذا حدا عم يسألني عن حدا وينه حتى عبالو ما بعرف مثلا ممكن أقول وينه بول و Where Paul? Where no Paul? Je ne sais pas. Oui, je sais nager. Naam aref sibaha. De Saloni, ya est-ce que tu sais nager? Ou est-ce que vous avez nagé? Ou bala est-ce que tu sais nager? Ou Vous savez nager? Vous savez nager? Oui, je sais nager. Oh, tu sais nager? Oui, je sais nager. Oui, je connais ce film. انت بتاع نعم بعرف هالفيلم. فأنا بدي أسأله انت بتعرف الفيلم او انت بتعرف هذا الفيلم؟ ممكن هيك ممكن اقول له Déjà, on est juste dans le « Tu connais ce film ?» Ou « Tu connais le film ?» Oui, je connais le film. Ou « Vous connaissez le film ?» Tu. Et tu entends ça ?« Tu connais le film ?» Ou « Ce film ?» Tu connais ce film ? Et je connais ce film. Ou « Vous connaissez ?»
le film. أو ce film. ممكن أنا أكفي من عندي، يعني ما أكتفي بأنه هيك بس أقول، يعني ممكن أحط من عندي وي جو كوني سو فيلم سابيل كذا اسمه كذا، على كيفي مثل ما بدي بقول، أو فو كوني لو فيلم مثلا زوربا، أو فو كوني لو فيلم زوربا، أو فو كوني سي لو فيلم زوربا اللي وي جو كوني، أو تو كوني لو فيلم لي ميزيرابل، أو vous connaissez le film Les Misérables، تعرف هالفيلم؟ بيقول لي فيلم البؤساء، بيقول لي oui je connais ce film، إي بعرف هالفيلم. هلأ non je ne sais pas avec qui il travaille، لا ما بعرف مع مين هو عم يشتغل، فأنا بسأله أنت بتعرف مع مين مثلا بول عم يشتغل؟ يا tu sais أو vous savez avec qui مثلا بول travail tu sais انت بتعرف avec qui Paul travail انت بتعرف مع مين Paul عم يشتغل او vous savez avec qui vous savez avec qui Paul travaille تعرف مع مين Paul عم يشتغل تمام عندي سؤال الأخير هذا répondez librement على كيفنا بدنا نجاوب مثل ما بنريد est-ce que vous savez conduire تعرف القيادة oui بجاوبي أنا أو نحن Oui, je sais conduire. Il n'a savoir, biji ma mazdar. Connaître, ma biji ma mazdar. Ou, nous savons, oui. Nous savons conduire. Naam, nahnu na'arif al-qiyadi. Deux, est-ce que vous connaissez Paris? Oui. Yeah, je connais. Paris, نعم بعرف باريس. أو, oui. Nous connaissons. Paris. Claire. Est-ce que vous savez utiliser un ordinateur? تعرف تستخدم الكمبيوتر؟ Oui. Je sais utiliser. بعرف استخدم. فهلا أولاني مصرف تاني مصدر. Oui, je sais utiliser un ordinateur. Et بعرف استخدم الكمبيوتر. أو oui. Nous savons au Bakafi utiliser un ordinateur. 4. Est-ce que vous connaissez un bon restaurant pas trop cher? T'arrives chez Matam Mokhtir Ghali? Oui. Oui. Je connais Nam Anabarif un bon restaurant. إيه أنا بعرف مطعم منيح pas trop cher أو oui nous connaissons au moins qu'il fait un bon restaurant pas très cher est-ce que vous connaissez un bon médecin تعرف لك شي طبيب منيح oui je connais Un bon médecin. Ou, nous connaissons, oui, nous
connaissons. Un bon médecin. Est-ce que vous savez chanter Tarif Rani? Bala Daoula. Non. Je ne habile fait le pavastal. Non, je ne sais pas chanter. La la arif el riné. Oh, non, nous ne savons pas chanter. La nahne mam narif el riné. وهيك خلصنا درسنا لأنه درس الجاي رح نبدأ بحوار. خلص درسنا 26 وكانت معكم مدامها. أغفوار. على بروشين.